عزیزان مسلمانان اورنو د جمعې د ورځې د بابرکت اجتماع کې د دې ځای د دوستانو په دعوت الله تعالی دا زرین موقع په لاس راوستا چې د دې ځای دوستانو سره د قرآن او سنت رڼا کې د یو مسلمان فرد ذمہ دارۍ څه دي او د قرآن او سنت په اساس د بد فتنو سامنا او مقابله څنګه کوي، په دې بنیاد باندې سو خبرې اغا تاس تا عرض کم. پروردگار عالم دا نظام کائنات استوار کول و نباد دا انسان پا حیث دا خلیفہ و نائب دا دے کائنات و مشر جوڑ کو او اللہ تعالی د خپل دغه اراده اظهار د فرشتو په وړاندې وکړ چې زه یو نوی نوغه او نوی مخلوق د انسان په نامه پیدا کوم، د هغه انسان سر باندې د سیادت او قیادت تاج به پروتی، د ده مقام به کرامت او عز و شرف والی، او دغه انسان چې مقام عرفا او بلند وي نو د دغه انسان بس وظیفه څه ډیوټي او ذمہ داری څه عملیت او فنکشن دا به د ده په غاړه پروت وي او دے با آغا ڈیوٹے او ذمہ دارائینا دا اللہ دا فرمان مطابق زان او دا برا کئی. قرآن کریم دے اللہ تعالی دا دغیرا دے خبر اغپ دے الفاظ اوکڑا او وی فرمائل وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. اللہ تعالی فرشتو تیرا ظاہر کړه إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً زد ازمک کی خپل نائب و خلیفہ پیدا کو. اللہ تعالیٰ نو فرمائے خالق فی الارض آدم، اللہ تعالیٰ نو جاعل فی الارض انسانا، جدین زکبال انسان پیدا کوم آدم پیدا کوم. دوازح الفاظ ذکرنا اللہ تعالیٰ صرف و دولک یو غیر واضح لفظتا او اے فرمائلی جاعل فی الارض خلیفہ. انسان و آدم وینا پزائدہ انسان پہ اس میں صفتی بانے یاد کو، صفتی نم بانے ایڈجیکٹیو بانے یاد کو، پہ پراپر ناؤن او پہ نوعی نامے یاد نکو. خلیفہ پیدا کوم ذکر اس میں صفتی دا دلالت کئی پاغ وظیفہ فنکشن او ذمہ دارائے باندھے. مڑے آغا چاہتا وئی چھ مرگ پر آغا لئی، عالم آغا چاہتا وئی چھ علم والا صفت ور پورے لگے دلئی، انجینئر آغا فرد تا وئی چھ دا ٹکنالوجی نواقف بھی
ڈاکٹر آغا کس توئی چی میڈیکل والا صفت ور پورے ور لگے دلئی اس دے انسان تا اللہ تعالی خلیفہ ہوئے اسم صفتی سرا چی دے انسان بالا جوڑی گی چی دا خلافت تا قاضی پورا کی گی ادروائز ہی ویل ٹوٹلی بین این اینیمل بصورت دیگر دا بر دوخ پوز دناور ہوئی دا تا انسان بنشی ہوئے لے ذکر دے انسانیت دا ڈیپینڈ اپان خلافت چی دے با خلافت قائم ہوئی دے با خلافت اسٹیبلش گئی بصورت دیگر کدے خلیفہ نہیں نو دے با انسان ام نہیں او دے خلیفہ مانا سر نو دے خلیفہ مانا دا دے دا نیابت نا دا خلافت نا آغا فرد چی سوک دا بل چانا دا ذمہ دارہ پا اساس بانے دا آغا ڈیوٹی سر ترسائی مثلا زی او کار تا تا حوالکم برادر تب دا کار کے زما بیحاف باندے زما پا وکالت باندے دا وکیل چی عدالت کے دا موکل طرف نہ پیش کی گی دا کلائنٹ طرف نہ پیش کی گی دے پا متعلقہ مقدمہ کے دا خپل موکل خلیفی او دے پا آغا انداز بانے مقدمہ پروسیڈ کئی اڑان دے چلئی چی پا کم انداز دا دا موکل دا دن تقاضاوی خوا او عزیزانو ما طرف تو گوری کہ استا یا وکیلو نسی زان دا پارا او تو ورتا دا وائے چی ستا ڈیوٹی با داوی چی دا کور با مالا گٹی اس کدے ستا دا گٹی دا پروسیڈنگ پدائے پدا سی انداز وکالت شروع کو چی دا تا پا زد دلائل قائمول چی فائدے ستا مخالف فریق تا رسی دے بھی استا وکیل دے وائے جی او تا تی آغا وکالت نامو پس اخلی کنا اخلی چی خدای دے ورک کتا خلا پا گڑ وڑو اخت شوی زدے پا یو غال روانو تو خو اکثر زمانہ پا مخالف سمت باندے روانی نو اس عزیزانو اللہ تعالی دغ انسان تا خلیفہ ہوئے اس خلیفہ یو کس تا حل ضرورت وی چی دے پا خپل یو کار نشی کوئے زان دا پارا خلیفہ نیسی زان دا پارا نائب نیسی زان دا پارا ملاتر نیسی اس اللہ تعالی خود دی حاجتون نمنزہ دے خدای خو چاہتا پا فنکشن کے محتاج نہ دے دیو جن علماء کرام فرمائی چھے دا خلیفہ کانسیپٹ بداوی تصور بداوی تخلفنی فی تنفیذ الاحکام والحدود چھے دے بزماغ جملہ دی چھے دا پرسنل لائف او ذاتی جوان سرا متعلق دے یا دا سوشل لائف او سماجی جوان سرا متعلق دے دا دا سنگولر او وحدتی جوان سرا متعلق دے او دا دا پلورل او اجتماعی جوان سرا متعلق دے دا پولیٹیکل او سیاسی میدان سرا تعلق دے دا اکنامیکل او معاشی میدان سرا تعلق دے پاگے کی چما ور تکم گائیڈنس ور کرے دے دے با دا اغیر رہا کی خپل حرکات سکنات کئی تبی با دے زمان خلیفی خبر خوب انشاءاللہ اس دا زین تراغلی دا دا خلیفہ تصور دے نو قرآن کریم فرمائل وَيَسْتَعَلَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ جَاعِلٌ فِي الْعَرْضِ خَلِیفَةً زَزْمَكَ کے انسان لَخَلِیفَ نَامَ بَانْدِهُ دَخْلَافَ زِمَدَارِ پَاسَاس پیدا کو چھ دے بخپل ذاتی جول کے اجتماعی جول کے بمعاملتی جول کے معاشی جول کے پس سیاسی جوان کے حکومتی جوان کے زما فرمان او زما دا پیغمبر طریقے تا عملی جام بول چھئی زما دا پیغمبر طریقے تا او زما فرمان تا عملی جام بول چھئی او عزیزانو اس زمونگ دا دعوی دا بلکہ دا مسلمانانو عقیدہ دا چھ خدا کم نظام دا دل پنا عملے کرے دے دا فطری نظام دے دا دا طبیعت انسانی سارا موافق نظام دے او انسان چے دا مشکلات و دا حل کول دا پارا کم اخپل ملغوبا و ماجون جوڑائی دا خپل ذہن اختراع کئی خپل سا ڈیڈکشن او استنباط کئی خپل سا نظام او سسٹم ور کئی دے با تر سحد اتا تا فائدہ دا کئی خو ایٹ لیسٹ او بلاکبت پا یودا سے اتا او اندادن گہرائے کے بدے ور غرزئی چی بیا با واپس دراوتو لار تا معلوم نہیں خواہ تا سوگو رہی جی کل چی کیپیٹلزم او دا مغرب سرمایہ داران نظام پخپلو بدون او برائیو کے
انتہائی پیک او چوٹے طور ارسے دو او انسانی دنیا دا کیپیٹلزم نہ بغاوت کو ندی تے یو مسیحا ملاو شو دا کارل مارکس پناما چیاغد دا کیپیٹلزم دا طور پا خاطر دا سوشلزم او کمیونزم تصور ورکو او انسانی دنیا دا نظام زان دا پارا مداوا گرزولا آرے ہاتھوں غی کے انیسو عملی کو خوبید ان 70 years پا او یا کالا کی دن آغا نظام ریورس گیرو لگو او مخپشا روان شو دم را ریورس لارو چی ایوری ایکشن ہیز این ایکول ریاکشن این اپوزیٹ ڈائریکشن دا نیوٹن تھرڈ کا سیکنڈ لا دا تا سو ویلے دا سٹوڈنٹانو دا نیوٹن سیکنڈ کا تھرڈ دا تھرڈ لا دا تھرڈ لا آف نیوٹن چی ایوری ایکشن ہیز این ایکول ریاکشن این اپوزیٹ ڈائریکشن اس عزیزانو کیپیٹلزم آغا پنی جی ملکیت کی او پنی جی اونرشپ کی پاغے کے تمرا آزادی ور کرے وا چی دا میجارٹی او دا عوامی اکثریت داغی بنیادی حقوق سلب شو ندریشن اور رد عمل پتوگا داغی دا طور دا پارا دا کمیونزم تصور اگا داو چی نجی ملکی ٹوٹلی ختم کا نجی اونرشپ دا ٹوٹلی ختم کا او دا ریشن او دا رد عمل مانا دا دا چیلتا اگا پا نجی ملکیت کی انتہا ترا سیدلو نو کمیونزم پا دا نجی ملکیت پا خاتمہ کی انتہا ترا سیدلو خو چونکہ نظام آغا غیر فطریو ناکام شو نو خلقو کمیونزم واغستو او کمیونزم ناکام شو نو بس دا ایکشن او ریاکشن پسیکولر دنیا کے دا ان پریکٹس دی نا کمیونس ممالک واپس بیا چرتا لڑ جارج بش والا راغے بیا اگے غیب کی اوچت کل ایڈ والا ورکل امدادو نے والا ورکل دا غی دا اثرین و عبادہ وعدے ورطور اکڑی شن باغونے ورطور خودل او منگا مسلمانان دلتا بغلونا وغگول خوشحال شو جی پس خوشحال شو یہ رجی خو افغان ملت لو یا قربانی اکرا سے چلیو کہ جی روس واپس ورویستو یقیناً داد دے صدے یو مائرے کر لے یو موجودہ دا چی رشیا کلم کم سٹیٹ تا دے ایکسپانشنزم پا اساس ورنہ نوتے دا او قبضے پہ کرے دا نروس بیا واپس چوئے دا اگر ریاست نا ندے افغان ملت دستر ایمانی قربانے پا اساس رشیا دے تا مجبور کو چی اگر روس نا واپس ہوئے افغانستان نہ او نہ صرف دا چ افغانستان نہ واپس ہوا تو بلکہ پتا مشرقی یورپ کی پ مشرقی جرمنی کی پ یمن کی او پتا م دنیا کی کمیونزم تے سٹ بے کوش ہو پولینڈ کے مزدوران حالانکہ مزدور دا خود کمیونزم دا پارا کی دا دا کمیونزم دا پارا چابی دا دا کمیونزم رمبنے علم بردار سوکوی مزدور او کسان پا پولینڈ کے مزدوران دا کمیونزم خلاف سٹرائیکو کو رستا پتنا چیکو سلواکی او گورا یوگوسلاوی او گورا کیوبا او گورا مشرقی جرمنی او گورا عزیزانو اس کمیونزم نا خود دنیا متنفر شوا نمونگ مسلمانان دل تا خوشحال شو جی خو شوا خلقو دا کمیونزم نفرتو کو نمائی وقت دے دے ورکا ستا چرت دا عقل نکان امشتا کدا عقل نکان دینشتا دا سر پہ ہوگا یہ لگا عقل لکار شروع کی عزیزہ کمیونزم نہ انسانی دنیا نفرت کو نہ اسلام تو خورا نہ واپس بیا غا سابقہ گندگے تلال د کمی نے چرا منڈ کڑے وا او عزیزانو قیامت پورس دا تپوس اللہ تعالی مون دی مسلم امت نہ وکئی چ انسانی دنیا دو نظامونه ور کړو یو کیپیٹلزم او بل کمیونزم انسانان کیپیٹلزم نہ کمیونزم تراو تختیدل کمیونزم نہ واپس کیپیٹلزم تلال تا دغه انسانی دنیا تا دا اسلام مسیحیت ور خودلو چه گلابا تا دا کم دک درد مداوا غواڑی دا خدای و دا پیغمبر پا دی نظام کی ستا اغا علاج پا یو کمپلیٹ انداز بانے اغا گویا موجود دے نو کما ہوتا دا دی ذمہ دارے نا خدا برا شوی نیو نو خدای با تپوس کئی کنا با کئی وای جی جواب تیز رکھوئی خدای با تپوس اس ما ہوتا خدای واضح پا دی نا پری تا موس کو کنے دیکھو او جی کو میں خدای وی سر دی منزے دوزخ دورا سوئی تارو جی نیولے کنے نیولے او جی نیولے وی جی ورزی سر دی روجی پدا دوزخ کی ور غرد وی خواہ زکر حدیث کے لازی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو صحابی سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دا چا متعلق چی دا امت دا قیدل اللذی هو افضل الخلائق بعد الانبیاء چی انبیاء و نباد انسانی دنیا کی رتبہ و مرتبہ سیدنا حضرت ابو بکر دا
جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ مسجد نبوی کے پدی منبر بانے والا دے تقریر کئی بیان کے خطبہ اور کئی وی فرمائیا ایہا الناس انکم تقرؤون فی کتاب اللہ ہذہ الآیہ وی او خلقو تاسو دا خدای قرآن کی دا آیت لسترے دے صحابہ ٹول متوجہ شو چھے کم آیت ذکر گئی اللہ تعالیٰ فرمائیا ایہا الذین آمنوا علیکم انفسکم لا یضرکم من ضل اذا تدیتم او مومنان علیکم انفسکم رن بید الفاظ و معنی تا اغیر تا متوجہ شی بیا رستو چی حضرت ابوبکر دا قولنا اغا نچوڑ سراوزی اغا با یک سر دا دینا مخالف بی خواہ اللہ تعالیٰ و فرمائل اغلائیکم انفسکم پتا سبان استاسو نفسنا استاسو زانو ندی یا غلا دا لزوم دا پر رزی پتا سبان استاسو دا زان ذمہ دار دی لا یضرکم من ضل اذا تدیتم تاسو تضرر نشد کولی آغا سوک چی سوک دا زلالت غوایت و گمراہ شکار دے ذات دے تم کتاسو پخپل ہدایت بانے اس عام طور دا آیت نا خلق دا مانا خلی چی تزان لنیک شا تانا خدا استا دا ذاتی عمل تپوس کئی گلاب تانا دا تپوس نکے جستا گوان کی دے زید سکول دے عمر سکول دے بکر سکول دا تا دا باؤنڈری نا آخوا دے رشیا سکول دا تا دا دی بری اعظم سر لگی دلی بری اعظم یورپ سکول ورنہ من خود داوی سر ماوس دی لالا سر خبر کولا میں چی شے ان تیوری یو شیوی ان پریکٹس بل شیوی پا تیوری کی خمونگ دا ہوئیو چی اسلام جی یو عالمی نظام دے ویو دا سکن ہوئیو یو آفاقی نظام دے اور رسول اللہ علیہ السلام و سلام طول انسانیت تولے گلے شا نو کم دا چی انسانیت تولے گلے شا انسانیت نہ دے گلے شوے ورنہ تب بیا لگیا ہوئی پدا تا میں انسانی دنیا کے بلدی پیغمبر اگر فکر ڈیولپ کو کہ نہ بڑی ڈیولپ کو نو چی کل تا خپل عمل سره دا ثابت کرے دا تے پیغمبر فکر تا انسانی دنیا تا رسول نہ دے نو تسنگ دا دعوی کے چی پیغمبر کم نظام راوڑے دا آفاقی نظام دے حضرت شاہ ولی اللہ رحمہ اللہ دی وجہ نے فرمائی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آفاقی دا نبی کریم علیہ الصلات والسلام قبلہ آفاقی دا پیغمبر علیہ الصلات والسلام قرآن کریم آفاقی او دا نبی کریم دا امت نفٹول انسانیت تدا آفاقی و عالمی اللہ تعالیٰ فرمائی ان اول بیت وزع للناس بیت اللہ شریف متعلق ہوئے چی دا دا امت محمد قبلہ دا خونے او فرمائے چی وزع للمسلمین او وزع للمؤمنین چی دا بیت اللہ دا گویا دا مسلمانان قبلہ دا دا دی قبلہ والے آفاقی و عالمی دے ٹول انسانیت دا پارا مانا دا دا چی آپ نے جدوجہد کرنا ہے تا آکے سارے انسانیت قبلہ روح ہو کے کڑے ہو جائیں ستاستری بترغیوی چی سو پوری ٹول انسانیت دا وزع للناس دا فلسفی پا اساس قبلے تے مخکڑے نہ دے عزیزہ نن پدغ آباد دنیا کی دیر انسانیت دا قبلے نہ مخالف روان دے کہ قبلے طرف تا روان دے مخالف روان دے نو پتہو لگے دا چی تا خپل عمل سر دا پیغمبر آفاقیت تا نقصان رسول دے فرمائی چی ان اول بیت وزع للناس دا بیت اللہ شریف اللہ تعالیٰ فرمائی چی دا دے وزع دا دے بنا و جوڑخ مسلمانا دا پارنا دا مومنا دا پارنا دا کلمہ گو دا پارنا وزع للناس دا دا تو انسانیت دا پارا بنا شوید یوا او فرمائی اللہ تعالیٰ چی شہر رمضان اللذی انزل فیہ القرآن ہدل للناس اللہ تعالیٰ وی میاش در رمضان کے ما قرآن کریم نازل کو نیو فرمائل چہ ہدل للمؤمنین نیو فرمائل چہ ہدل للمتقین نیو فرمائل چہ ہدل للمسلمین چہ دا قرآن کریم دا دعوت پاساس بانے ہدایت تے آواز مسلمان دا پارا یواز متقیانو یواز مومنان دا پارا بلکہ وی فرمائے ہدل للناس دا دی قرآن کریم دا ہدایت انداز دا بٹول انسانانو ٹول انسانیت بانے واضح کی
اوس عزیزه مونږه د خېټې د غم نه یو خلاص چې جایې کې چې امت په ځان دا ذمهداري واخلي چې راځئ د قرآن د افاقي انداز انساني دنیا ته ورسوو ښه بلکې د بدقسمتی نه که څوک د ژوند یو میدان کې دین عامۍ په ټول انسانیت کې نو زمونږ د تنقید نه هغه خلاص نه وي. تبلیغ والا دوستان د عباداتو او فضایلو دنیا کې یعنې د یو خاص میدان کې دین خو عامۍ کړه انسانیت کې وایي که نه دین خو عامۍ یو زمونږ د تنقید نه بیا هغوی خلاص نه وي. ټیک ده ستا ور سره سل اختلاف کېدای شي چې بای دا فیلډ یې اخیستی دی دا فیلډ ولې نه اخلي دا فیلډ یې اخیستی دی دا فیلډ ولې نه اخلي دا ځان له جدا خبره ده خو چې دا کوم فیلډ کې غیر اسلام افاقیت عملي کوي په دې باندې هم ستاسو اعتراض شته سو ابجکشن نشته. ناظرانو قرآن کریم فرمایل ان اول بیت وزع للناس او قرآن کریم فرمایل چې انزل فیه القرآن هدى للناس د بیت الله قبله والے د ټول انسانیت د پاره عام دے دا ټول ورته مایل کا د قرآن کریم ہدایت دا ټول انسانیت د پاره عام دے ټول باندې دا ہدایت واضح کا او اللہ تعالیٰ فرمائل چی وما ارسلناک الا کافتا للناس پیغمبر دتا ارسال و دتا بیست دتا لے گل و دتا مبوس کول دا ٹول انسانیت دا پارا دی صلاح عام ہے یاران نکتہ دا کے لیے. حضرت شاہ صاحب ذکر فرمائی چی قرآن کریم بار بار ندا و آواز کئی دعوت او بلاو ورکی نو کتا تا قرآن کی دا لفظ او دا دعوت پا نظر رازی ستاغ و گنے اوری چی یا ایوہ الذین آمنو او ایمان والو نوم دا قرآن پا شلگون زایا تا تا دا آواز پا غگ رازی او دا کلمات پا نظر بانے گوری چی یا ایوہ الناس او بدو ربکم یا ایوہ الناس او طول انسانانو. نازیزانو دتا قبلہ آفاقی دتا پیغمبر آفاقی دتا قرآن آفاقی او دتا وظیفہ آفاقی. قرآن کریم فرمائی چھ کنتم خیر امت اخرجت للناس اللہ تعالیٰ فرمائی چھ دا امت دا موسیٰ دا امت نہ بہتر دے دا ابراہیم علیہ السلام امت نہ افضل دے دا عیسائی امت نہ افضل دے دا یو لاکھ چوبیس ہزار کم و بیش انبیاء امت نہ افضل دے. ولی دا غیستر کی دوڑی او دا محمدی مسلمانان استر کی سلور دکھا ای پا دو اخپو گردی دل دی پا سلور اخپو گردی اگر ورکوٹ پندو چتو دی دو من پیٹے اچتو لشی دا غی قد کامت دو نیم فوٹو دائی پانچ فٹ دس انچ دی بلکہ اتو فٹ انسان پا کیمچ تیرے چننا گوندے پا دی بنیاد بانے افضل دی. خیر علمم دی زکا چیزے کہ عالم چننا گونے دنگ سڑے موجود دے. اللہ تعالیٰ فرمائی نا کدا قوت بدنی دا خیریت و بہترے مایار وے دا بہترے پیمان داوے چیرے چاتن بدن سمر فرباو توانا دے یا قد قامت سمر روڑ دے نا اللہ فرمائے عادیانو سمودیانو تو گورا کانو اکثر منہم قوتن و اثار العرض و عمروہ اکثر مما عمروہ. اللہ تعالیٰ فرمائی چپا گئی کی دادنا سڑی قد قامت دا دے سنگلو پا کچبان دے سنگلو دیر سنگلے دیر سنگلو پا کچھ بانے ادنا سڑے پائے کی دیر اس طاقت کا مت عالم چننا تا دیر دن کا نظمہ پا خیال پا دیر سنگلو با لس سنگلی نہیں کھا لس سنگلی بنی. اس اللہ تعالیٰ ہو فرمائل چے کانو اکثر منہم قوتا دا غیب بدن قوت دتان دیر زیادو جی اس طب ہوئے چے پا فن و تکنیک بانے پا فنی مہارت بانے چے ما کائناتو بانے سمر سائنسی محنتو کرو ترقیتا میں ارسو فدی با افضل ہے. نہ اللہ تعالیٰ فرمائی چے فطرت کے ارتقا دا نیچر از ایولوشنری تا تاسو پا سائنس کے ویلی نیچر از ایولوشنری او تاسو ایولوشنری تیوری آف لامارک اینڈ ڈارون دا سپرنٹان برگری ناستی دا لامارک او دا ڈارون ایولوشنری تیوری دا کوئی دا سائنس پا کتابو کے ویلی دا تیوری دا زا عموماً طالبانو تا پا درس کے وام وام لامارک والا ام تیوری دا او ڈارون والا ام تیوری نا او ضروری دا چی ہر تیوری دی پریکٹیسائز شوی خواہ دا ضروری ندا تاس پا سائنس کم دا شی ویلے دے چی بھائی دا تیوری دا سائنس دانانو یو کانسپٹ پیش کرے دے اس دا پریکٹیسائز ام دا نا ہر تیوری پریکٹیسائز نہیں او پریکٹیسیبل نہیں چی تیوری تا پیش را خام خید آگا قابل عمل وی کل سائنس دان دا سی تیوری ور پیش کی
دستوری دا سی ور پیش کی چی دا غی عملیت سر اس تعلق نی خواہ خو بس یو فکر دے میدان تیرا ہو گردی خلق لگیای پی لے دے پی کئی دلائل چرتا دا آگے پا فیور کے چرتا دا آگے پا اگینسٹ کی دلائل را روان یو طرف نہ یو سڑے بل طرف نہ بل سڑے الاخری عزیزانو اس اللہ تعالیٰ فرمائل وَأَثَارُ الْأَرْضَ وَغَمَرُوهَا اکثر مِمَّا غَمَرُوهَا آغا دیانو تو گورا دخپل دور د فن و تکنیک بانداز بان انتہائی ماہرانو شڑزم کے دا سے فرٹائل و کلٹیویٹر جوڑے کرے وے شڑزم کے دا سے زرخیز جوڑے کرے وے وَأَثَارُ الْأَرْضَ وَغَمَرُوهَا اکثر مما غمروها چتاس او غرب داس ازم کا جوڑا وے نشی دمر فنی مہارت تزرگون کال تیرے دو باوجود لا تاسو حاصل کرن دے خو اللہ تعالیٰ فرمائی چی اغویزان انسان ثابت نکریش اغویزان خلیفہ ثابت نکریش نا اللہ فرمائی فارسلنا علیہم ریحن سرسرا پا غی میں آفت راوستو پا غی میں طوفان راوستو اغی میں دستام شکار کل کانہم آجاز نخل خاوی خدای وی داسی لوی لوی تنی پرتی وی لکا کجوی چی دا بیخو بند راو باسی داسی مردار پراتو مرغان پی لگیاو خواہ عزیزانو اس پتہ ہو لگی دا چی تا خیر امت ولی بہتر ولی ستا وظیفہ اللہ خولا چی کنتم خیر امت اخرجت للناس دا تا بہتری دا دا چی دا تا دعوت او دا تا فکر دا بتام انسانیت دا پار دوار دنیا گاو دا خیر بائیسی قرآن کریم فرمائی کتزان پا دے بان غالی صاحبے چی زما ثقافت و تہذیب دا دے زما گویا جامع و نشست و برخاز دا دے زما جبا و خلاق دا دا زما قومیت و نسل دا دے پا دے بان بالائیم ز پختونیم زکر دنیا دا ٹول نسل نبالائیم ز پنجابیم زکہ مقام و مرتبہ بلندرا زہربیم زکہ مقام لوڑ دے نبی کریم علیہ الصلات والسلام دا دا کریڈ اینڈ کاسٹ ڈسکریمنیشن او دا دا قوم قبیلی و نسل امتیاز دا خپل تعلیمات سرا حجۃ الوداع کے لا ٹوٹلی ختم کرے بالش کھا چہ تاس ٹول انسانان یی دی یو انسانی دنیا غڑی یی دی یو اصل و روٹ نہ پیدا یی وے فرمائل جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل چی اللہ لا فضل لعربی علا عجمی ولا لعجمی علا غربی ولا لأسود علا احمر ولا لأحمر علا اسود الا بالتقوی کلکم ابناء آدم و آدم من تراب رسول اللہ علیہ الصلات والسلام فرمائے چی خبر دا پتا چکے یو سرے پدے بنا باندے داغ پریارٹی ترجیح و فوقیت نشتا لوڑ دے اولے زکر دے عربی دے لوڑ دے اولے زکر دے عجمی دے پدے بنیاد بانے منزلہ و مرتبہ بلندن دا چی رنگ سپین دے دا تور دا دنلان دے دے لکا افریقہ کی تاسو گو رہی دا نسل پرستے حکومت او دا نسل پرستے حامل انتظامیہ چیلتے دا سپین مخو او دا تور مخو دا پارا دمرا ڈسکریمنیشن و امتیاز پیدا کرے دے چی دا سپینو خلقو زان لبازار دے او دا تور خلقو زان لبازار دے دا سپینو خلقو زان لعدالت دے او دا تور دا جرم زان لعدالت دے کہ یاو تور مخے چرتا خطا شی افریقی والا تور با مولی دلی کہا خطا شی او دا سپین مخو بازار تلا نو دا اغد پارا کم اس کم سزا دانا چی اغد ہینگ شی خواہ او دے پانسائی تا ورقی جولے شی دتا دا حق چاور کرو چی دے دا سپین مخو بازار تلا شی او یو سپین مخے کل خطا سرم دا جسارت نکی چی دے دا تور مخو بازار تلا شی ورن اغلا بیا دا خپل نسل دا توہین او دا انسلٹ سزا ورکی خواہ چی تا سر دا سپین رنگا دا تور و بازار تا تلے تا دا نسل انسلٹ کرے دے طالب حکومت پا دی اساس بانی سزا دار کئی تا زما خبرانی پوئے گئے رسول اللہ علیہ السلام فرمائے چی ولا لے اسودا غلا احمر ولا لے احمر غلا اسودا الا بالتقوی نبی کریم علیہ الصلات والسلام فرمائل چی دا تور سپین بانے دا سپین تور بانے سا فوقیت نشتا سا امتیاز نشتا دا تاسو امتیاز او دا تاسو فوقیت اغا فقط پا دے بانے چی تاکی دا تقوی مرتبہ سمردہ قرآن کریم فرمائل او تاسر تقوی او نئے مفہوم خیم
قرآن کریم فرمائل چی یا ایوہ الناس او طور انسانانو اس ما تو گورے جی دا غطور دبان ام دا انسان دا لفظ صادق دے کا صادق ندے یعنی دا حیوان او دا انسان پا نامیس کی او درے منو ہو ندے وہ انسان دے دا پنجابے دبان ام دا لفظ انسان صادق دے کنا دا عربے دبان ام دا لفظ انسان صادق دے کنا دا غریب او سپیرو چی پا دالارا کی سپیرم مخنیولے دے دا دو وقت روٹائم خیٹا کنیشتا چی اگر وروا چاہی دا ہم انسان دے کہ انسان ندے اس تا پا دی بنیاد چی تا دو وقت کور خوری دے پا دی بنیاد چی دا زمانے چکر دے حالت تراوست دے چی غریب سر دو وقت روٹائی نیشتا ستا انسانی مقام دے دنا بلند او بالا شا او دے انسانی اعتبار سر مخفکت اللہ دے ڈیگریڈ شو او تا اپ گریڈڈ شو ستا پروموشن شو رزق کا چتا لک دو غوی پشان خوراک ډیر زیات کړی لک د زنا ور خېټه ډیر زیات ډک کړی نبی کریم علیہ الصلوۃ والسلام قطعا ولا ال اسودا غلا احمر الا بالتقوى الله تعالی فرمایل چې انا خلقناکم من ذکر و انثى مارکو پلار ولای چې د حصہ څخه کوم ده وایي یار د زوی ولی صنعت کې څه ده لہذا پہ انہیریٹنس او پہ توارس کی چکل میراث تقسیمے ندل بل سم ایسا ور کے دے کہ دا مخ سپیر نی ولے دے الان کہ تا شریک پلان ور شریک مور دی دے خدا مخ سپیر نی ولے دے جی یا گویا دے تمرا لٹریٹ نہ دے سمرا تعلیم چتا حاصل کرے دے دی بنیاد بان سے امتیاز تا نو اللہ تعالی او ما او تعالی دغه عقلی رگ لڈا ذرا کو چستا سو پہ بالائی نصر کہ آدم او حوا کی تاسو ټول شریک کی کدا تور دی بیا دا غا اولاد دے کدا سپین دی بیا دا اغا اولاد دی کدا مالدار دی بیا دا اغا اولاد دی کدا سپیر دی بیا دا اغا اولاد دی اس فوقیت داو پسی حضور پاک کو فرمائے کہ کلکم ابنا آدم و آدم من تراب تاسو ٹول اولاد آدم آدم دا خور نہ پیدا ہو او قرآن کریم فرمائل کہ ان اکرمکم عند اللہ اتقاکم پتاس کے دا خدای پنیز باندے دی ویری ویری ریسپیکٹیبل ون اتقا سپرلیٹیو ڈگری دا انگریزی کی اس میں تفضیل دے دا لغت عربی پا اساس باندے ان اکرمکم پتاس کے ٹول نزیات معزز الذی اتقاکم آغا سڑے دے چھ دک دیر تقوی دا شیخ جیلانی چاہتا پوسک وی دیر تقوی مانا سدا حضر شیخ عبدالقادر جیلانی رحمہ اللہ جواب ورک الذی یکون انفع خلق اللہ لخلق اللہ دا زیاد متقی مانا دارا چھے دا خدا مخلوق تا دا چا نفع دیر زیادہ دا نو سیو سڑے کوئی چھے ما خپل ذان تا دیر نفع و رسولا نو پا دی بنیاد دا کی انسانیت خوند را دی زکا زیدہ دا ذان پا نفع باندی دا دی قصابان و تخلان دی سپی مونگور تا کوٹا یا کسا ڈب سپی وائیو کوٹا ناغی سوک مالک نی سوک اکلیم کئی نخوا کار چاہو اللہ تور کلا نو سوک پی خفا کی یمنا زکا سوک مالک ہی نہیں کنی زکم سپیچی مالکی نو تو اللہ تور کا چیغلی خفی کی خمون طرف تا خلق سپیس آتی جنگ میں پارا نو مجال لے چتا دا سر توکر گزارو کدی و سڑی پس آتی اس پیان ٹوپک در پس راڑی وہ دے داستان زیاد محسس دے دا مارا جنگ نپارا تھا تلے در پارا ما میخ آغست دا زپی کچان خروم در پارا ما بستر ریشی می جوڑا کری دا کہ اس میرے ستا ما پنکے لگو لے دیر کنڈیشنر میں اور تلگو لے دے دیستان زیاد محسس دے وہ دے تو کلی گزار پہ ہوکا وزیر دا کسا ڈفس پہ چی دا غصو مالک نہیں سوک مالک نہیں اس عزیزہ بخپل فائدہ خواہ کسا ڈفس پہ ہم پوئی گی زکا بغیر دا چاہ دا ہدایت نا بغیر دا چاہ دا انسٹرکشن نا بغیر دا چاہ دا تعلیم نا سار وقتی دا باغ نا اڑان دے دا قصاب تا خواہ تا زان رسولی خواہ شیخ بس اضافی و اضافی تکی را غرزی او زب زر زر تیرے ہوں نو که نفل زان رسول یا زان لگٹا پیدا کول کمالی پکار دے چی آغا سپے بیا مونگ دا محلی مشر کمین بری ولی ورگو خواہ زکر چی آغا بیا پخپل فائدہ بانے دیر زیاد پوئی گی خو اللہ تعالیٰ و فرمایل چنا پا انسانی دنیا کے ان اکرمکم عند اللہ اتقاکم پتاسو کی زیاد معزز با آگئی چھے دو چاہ انسانی دنیا تا نفڑی رزیاد دا اللہ مخلوق تا اس یو سڑے کپزات عبادات کے لگیا دے اچھا پھر چل سراؤنڈے کے اما غول کے لگیا دے دا خدای پولی ماتی گی دا پیغمبر پولی ماتی گی دے پا دے باندے دا خدای پنیز باندے اکاؤنٹیبل ندے دا دا محاسبہ بنے کی گی چھے گلاب تا خوزان لجمات گھٹی نیولے ہو خدا نور دنیا چې د خدای په قهر اخته وا ستا په دې تندی باندې کله دې باقي ګونجه عمره غلې وا اوس عزیز زما او تا ولا معاشره د الف نه یې پوری فرام ا ټو زد په ګندګۍ کې مل ګندا پرتره کنه ده پرتا اوس ما او تا تندی باندې کله ګونجه عمره غلې مونږ دین فقط دین عبارت ویل دي چې راځي چې بانګ ویل چې جمعه تلر شو راځي چې جمعه روز ده چې ځان ور اورسو جمعه مستوزان ور تخریستری کوخه
خیسری کو اور جمعہ منزل ازان راو رسو جی او بیا پا دے غلط فیمائی کے پراتو چھے بس دا جمعہ مست الوارو او چھے کلم دا جمعہ منزل کو سنت جنت والا ملاو شے بس تمہ خواہ ترازے نیخ پر ایغبر جنت ترسوم خواہ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرمائل چھے او دم او نبی کریم علیہ السلام صحابو انکم تقرون فی کتاب اللہ حاضر آیا پا قرآن کی تاسو دا آیت بار بار تلاوت کوئے چی علیکم انفسکم لا یضرکم من ضل اذا تدیتم پا تاسو بان لے دخپل زان لزوم دے چی زان برابر کئی کسو گمراوی او تاسو پیدای تینو تاسو بان اس ذمہ داری نشتا حضرت ابو بکر وے چی قسم دے دا آیت دا مانا ندا دا آیت دا مانا تا بان ذمہ داری نشتا دا گونڈی دی بی دی نولے دے تا بان ذمہ داری شتا دا محلہ کی دی بی دینی ولی دا تا بان ذمہ داری شتا دا ملک دی ولی دین پلار ندر روان تا بان ذمہ داری شتا دی دنیا کی ولی دین چرچا آمن دا خواہ سکا عزیزان تا پا یو کورو پا دو کورو نخلاسی گئی زکا مولان دے ہوئی چا کنتم خیر امت اخرجت لناس نو انسانان کا امریکہ کی اسی گی خدای نا بغاوت پان روان دی انسانان دی کندی روس کی اسی گی انسانان دی کنی خما ہوتا ترکم حد زان او دبرا کرے اگئی تم دا خدای پیغمبر والا فکر ترکم حد اور رسول تخا خوب بس جی صرف دغل تکڑے جمعات کی منگا آواز کو دغل تصف نہیں عمل کرے آواز کی استاد جو بیا دعا او کہ خدای کافران ٹول تباہ کی دعا کہ انا زور تم مل گئے تاول نے تباہ کی کافران پسی ور لے گی تاول نے تباہ کی کافر پہ ولے تباہ کی کافران دے خدای ٹول تباہ کی ولے خدای ریچ چلے تباہ نہ کی خا خدای تا تباہ کی چہ تا سر کلمی فلا وظیفہ و ذمہ داری لا تروس پوری سرتن رسول خدا حدیث کی راضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حجۃ الوداع موقع بان لے دا یو لاکھ سلوی خزار صحاب و عظیم اجتماع تا خطاب کو یو لائح ورکڑا یو جامع انسانی دستور ورکڑا او دا سی دستور چہ غیر اسلامی دنیا خپل کرے لے نمخ پترقے روان دی او مونگا اگا ککڑے دے پلتا مواردے نو مخبتا نزل روانیو خواہ زکر نبی علیہ السلام دا انسانی دنیا دا پارا گئے کہ دستور خود اسلامی دنیا دا پارا نا ویچے کہ انسانی دنیا اخپل کی نو آغا انسانی دنیا با کامیابی دنیاوی اعتبار سرا او کہ اسلامی دنیا اخپل کی نو دی با کامیابی دنیاوی اخروی دوار اعتبار سرا او آغا نباد جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حاضر اجتماع توے چی الا حل بلختو وے اوک ملگرو مال جواب را گئی آیا ماتا ستا دجول پٹو شو بجاتو کے کامل فکر درک کوتا ہی میں کرے دا صحابہ کرام جواب ورک چی بلا جی تا مونتا دا جون یو شو بنا کساو نا تمام پری خو دینا دا پا ہر میدان دے مونتا تعلیم راک مونتا دے او خود چی متیازی وڑے کے نو داشے بکے چی لویا و دسما دے کے نو داشے بکے چی کپڑے غستے پا دے انداز چی و باسی پا دے انداز چی روٹے خورے پا دے انداز چی و بس کے پا دے انداز چی خرسول کے پا دے آوالا چی اغسطل کے پدے والا چھے پہ جارا ورکول کے پدا سے انداز پہ جارا غستر کے پدا سے انداز چھے مالک ڈینگ بردائی چھے نوکری فنکشن بردائی چھے محکوم ذمہ داری بردائی چھے حاکم نو ڈیوٹی بردائی چھے سپاہی نو کردار بردائی چھے جرنیل نو کمان بردائی پیغمبر علیہ الصلوۃ والسلام ان پریکٹس دا ٹول سیزن امت تور خودل زکا زان دنیا تا پا حیثیت دا موجر ور خودو چھے دا شیطا چاہتا پہ جارا ورکول ماتا گورے زائے دنیا تا پا حیثیت دا مستاجر ورو خودو چیزا چانا پکرائے شے اخلم ماتا گورا زائے پا حیثیت دا سپائی ورو خودو چیزا دا بل پا کمان کے جنگی گم ماتا گورا زائے پا حیثیت دا جرمیل خودو چیزا نورو بانے کمان کو ماتا گورا زائے پا حیثیت دا محکوم ورخ کارکو چی بل سکرا بانے حاکمی زما کردار تا گورا زائے پا حیثیت دا حاکم شناسا کو چیزا کل حکومت کو بیا زما کردار تا گورا اس عزیزان سر دے جامع ماڈل او دے جامع نمونی کما ہوتا دا ایرے غیرے نظام پسی ورمنڈا کو دا دا عقیدے نقصان دے ہو کنا دے جواب تیز رکھوئی دا عقیدے نقصان دے کنا دے او اس مانا دے لالا تا پوس کو چی جی شریعت بل خو نافذ شا شریعت بل چونکہ بیا فوری تقریم شروع کو گئے دے لالا تا میو لطیفہ ویلا اگا میاں سے چی کل بیان ہو کو چی شریعت نشان لازن نافذ کو ممونتے وازونا و نصیتونا اکرل وازونا و نصیتونا چی یو شڈ ڈو
اینڈ یو ہیو ٹو ڈو, آپ کو ایسا کرنا چاہیے. تاسو لدا سے کول پکار دیا, قوم لدا سے کول پکار دیا, قوم لدا سے کول پکار دی, نمائے الگ ادا خود خنساگانو کری میری خنساگا وہ زمان لاش کے طاقت نشتے ہیں زلطہ ادری کم پدے میں حراؤ ممبر کے نظب وائن جتنا سے لدا سے کول پکار دی ادا سے اتا زمان لاش کے طاقت را کا نظب وائن جتنا سے لدا کول پکار دی دا بکے کنی دا سٹتے وہاں پر کومی دن خواہ دا سر مجارٹی نشتہ ستا ہے استحقاق دا حکومت پس بنیاد آخر تا دا حکومت پاساز بانے سکردار نجی یہ علوی نصیت ہو کو نظر اسلام آباد پدے ہوائی اڈا بانے دا دی جمہوری اتحاد ہو مرکزی مشر دے پیر دے اگر ہم ملاو شو ماتے چھے قاضی سے ماوی جی وے سرحد والے تو خوش ہو گئے ہوں گے میاں صاحب نے تو شریعت کی بات کی میں آج ہی بہت خوش ہیں وے ہاں نا وہ تو پکے مسلمان ہیں نا سرحد والے پکے مسلمان ہیں میں وہ پاک مسلمان آدھی وے چاہ تو کس انداز سے خوش ہیں میں اس انداز سے کہ شریعت کا مجدہ سنتے ہی شریعت کا مجدہ سنتے ہی گھی کا ٹن اور ڈبا 40 روپے مزید بڑھ گیا اور آٹے کی بوری میں 50 روپے اضافہ ہو گیا راتوں رات. میں ہمیں تو شریعت کے آثار اور شریعت کی نشانیاں پہلے ہی رات مل گئی. من کو شریعت بانے پڑوں بیش پہ بانے انشاءاللہ زرخیز اور شاداب شو چھے دے غڑو 300 روپے برش اور دے اڑو بو رہے 500 روپے مقب برا لانا. وے نہیں جی ایسا تو ہوتا رہتا ہے نہ میں لگا من کو جی دا شریعت شریعت کیوں دا مسلمانان را پسیرا روانی ان من گرتا دا خدای دا قرآن یو خبر کردا کہ اللہ تعالیٰ فرمائی ولو انہم اقاموا التوراۃ والانجیل وما انزل الیہم من ربہم لأکلوا من فوقہم ومن تحت ارجلہم. اللہ تعالیٰ فرمائی ما تپوسو کرا تو سر تاسو مس پسو کو نوی چی منزا مومن پا یو بجا کو مائنن پا کیسا سر آیت سنا وینن خو منگا ویلی امدادی مقصد دے مسلمانان تا دا خبر ور رسول دی اللہ تعالیٰ دیو کی چیز خبر وکم خالص اللہ دا پارا تاسو وائے آمین او خدای دیو کی تاسو وائے خالص اللہ دا پارا زکا عزیزانو دقا دا خدای کور کے دا کور نا باہر ہوں خوبا دے کور کے دیر ومن یرد فیہ بے الحاد بے ظلم نزق من عذاب علیم. اللہ تعالیٰ وائے ناروا چا دا بیت اللہ نا باہر کے نوم ناروا دے خوچی بیت اللہ کے کے نو بیا ڈیر ناروا دی نو ناروا چی جماعت نہ باہر کے نوم ناروا دی کو جماعت کے دن نہ ناروا کے نو بیا ہو ڈیر ناروا دی نو اس دا خدای کور کی چی خبر کو نو خالص دا اللہ دا پارا بے کو نو تاسو لگ ما طرف تا متوجہ شئی عزیزان نو دی ملگری را توی شریعت بل نافذ شو جاری کا مائے خوش و شپک کالا پا سینٹ کی یو شریعت بل دا مختلف کمیٹوں نا تیرے درہ تیرے دو تاز بکتنی مختلف کمیٹوں تیرے درہ تیرے دو او شپک کالا بعد پاغی بانے کنسنسس او اتفاق پیدا شو یونائٹڈلی اتفاقی انداز سرا دا ملک ٹول دینی جماعتونو آغا شریعت بل سرا اتفاق ہوکا او دا آئین پرو سرا حکومت باؤنڈو چی آغا دا سینٹ منظور کردہ شریعت بل آغا بے اسمبلائی تر اولاو دا اسمبلائی نے منظورو کہ اسمبلائی پا کس ترمیمونا ممکن گرل آغا بے پکی کول نور دا حکومت ذمہ داری ہوئے چی اسمبلائی تا بدا بل راوڑی زکا دا پارلیمنٹ ایوان بالا آغا بل منظور کرے دے نیرا اوڑا دخپی اعلان دے کو وجہ دا معیشت سو دل ازام تا آغا شریعت بل سر دچکا لگے دا اوستا معیشت دا سیکولر دنیا سر تڑلے دے دا تا دا سرمایہ دار و جاگیردار و مفادات دا انٹرس سر تڑلے دی سود سر تڑلے دی اس کم نظام چی پا سود بانے ضرب کاری لگئی آغا دا دے ملک بر سر اقتدار ٹوڑے تا قطن قابل قبولو ندے او چی سودی نظام پا کم معاشرہ کے برقرار پاتی وی دا معاشرے نور شعبے دا شریعت پا سانچا کیا چول سوائے دا دین بلا سخ برد زی مثال ورکا ہوں سوائے دا دین بلا سخ برد چی تاسو دا خپل جماعت دے موری سے ترالے چی جی منگا کوئی کی منگت پرے ہوتے دے سشے منگت پرے ہوتے دے منگت ورتا وائی کنا زکر دا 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 پروننسیشن اور تلفظ کرا فرق ہوئی ما ہم دا خبر آنال تا مروتو کے کولا ایرا تا ٹورو نیغ نے کتا جدا منگت بس بلا او یا ریٹ ورتا وائی میں تاس ورتا سوائی وی مجاکی بولو مجاک نو دا مجاک دے او کم مگاک دے او کم مگا دا او کم منگک دے ہر بلا چدا خدا چوہا تاوے موری سے تچے منگک پرے ہوتے رہے کوئی کی اور موری سے بیچے سلوے ایک 500 بوکے تھے ہوں باسا تلاڑے دا 500 پسائے رہے سل بوکے ہوئے ستے بس ہوئے ستے کوئے رہے دا ہوبونا بلکل خالی کر اور واپس رہے موری سے
ستاو پنزوز بوکی وی ما کوئی طول دو بونا فارغ که او مولوی سی بوی چه منگک تا ورده چه مولوی سی تا خود منگک تذکره نو کنی چه کنی منگک تیم راو بس تا خوی اوبت او بسا دا منگک تاویلی نو ناو خوب که صحیح سالم پری خودا نوس عزیزانو ستاسو فتوان سدا چه دا کوئی پاک تی که پلیت تی او چه قیامت پوری تی او برا او باسی او دا منگک پخ پل حال بانی پروتی نداو پاکی که پلیت بی نازیزانو سودی نظام سرا دا دا سدا لکه کوئی نچی بوکی را او باسی او منگک پخ پل حال بانی پکی پروتی خواه او دی لالا را تر یو لیڈر ذکرو که چه اغنن بیان ور کرده چه ما لا یدرکو کلوه لا یدرکو کلوه چلو جو کچھ بھی ہو گیا سو اچھا ہوا کچھ نہ کچھ تو مل گیا کچھ نہ کچھ نظر تانچ مل گیا کم سڑے چھ تا زان دا پارا امام من لے دے تا زمان سر اختلاف تے خوچ تا کم سڑے امام منے مقام استا نظر کے دا ابو حنیفہ نہ بیل بالا دے دا شافی نہ بالا دے دا احمد بن حنبل نہ بالا دے دا امام مالک نہ بلند دے دا امام مقام دے ورکڑے دے دا عصر مفکر بلے دا ابو حنیفہ خبر پرے دے دا اغا خبر نشی اگنور کولے ستا آغا مفکر پخپل کتاب کی لکلی دی چھے کچھرے دا معیشت نظام اغا ٹوٹلی دے اسلام پر رنگ کے رنگ نشی او صرف جنایات والا نظام حدود والا نظام چھے غل نہ بلاس کٹ کے زناکار با سنگسارے قاتل با قصاص کے شرابی تا با کوڑے لگے پدا سے معاشرہ کی دا خدا دا حدود نافذ کول دا با کوئی عظمہ پنیز بانے ظلم بھی خواہ نمال گریا یا خوا بیا دری حرفی لگی پا اخپل مشر باندے چیز آغا بانے دری حرفی لگم او یا با دی اخپل خبرینا ایز یو ور دا با وہ ادرار کیا مخ پشا بزے خواہ خوادیزان رو دے قوم حافظہ کمزوری دا دی لیڈر سر محاسبہ نے کہی گئی ور سر جواب رکھو ایجی منگا لیڈر سر محاسبہ کو نہیں کہو ور سر کنیم دا لیڈران دیش دی سلو اخکالا ما ہوتا ہے ڈیسی اکڑو ما ہوتا ہے ڈیفراج کرو عزیزانو مولانا خو کلتا اختیار نہ دے ور کرشی گنے تو ہوئے چی مولانا مون سر دو کہو کرا اس کل مولانا دے ملک مشر شوئے دے جواب رکھو ایجی مولانا دے ملک مشر شوئے دے اس کا کم مولا پا آغا نظام کی دا پرزی پا حوالا مانی ور فٹ شی نو دا آغی غریب کو مجبوری چی آغا مشنگی سنگا چلی گی نو دا پرزا بور سرم دا سے چلی گی کنی تو گورا کم مشن پا یو غالا چلی گی یو پرزی بغاوتو کر چیزو نا چلی گم سو بولا رہے نو تاسو بکتی چی پرزا پا میز بائنی مشی خواہ او یا که یو پرزی دا ہوئی چیزو بلکل پا دی مخالف سمت روانی مشن پا دا سے روان دے دا میخ پا دا سے روان دے نو دا میخ جوندے پا دکی دے شی نو ما ہوئی چی کم مولا دا نظام کی فٹکی گی نابا ہم دے نظام سر چلی گی را چلی گی اللہ چھے دا مشنری ٹولا یک آیک بدل شی اس تو ہے چھے خواہ نو دا مولیانا پا حکومت کے رات پر لازمی دی نو ما طرف تو گرے جی ما ہو پا دا الیکشن کی او خبر کولا دا قوم لیڈران ٹول قابل احترام دی ما ہو پا دا الیکشن کی ملگرو توی ما الکا دا دے قوم ہم دردے چھے کرا ہم چاہ حاصلی کری دی نڈم بے ور تا خبر دا دین کرے دا بالخصوص پختون قام ذکر دے مزاج دا دین دے خواہ دا پختون قام مزاج دا سرے نو چھے چام زان پسی روان کری خبر ہو تا نڈم بے رسا کرے دا روستے اور پسی سبل شے تلو دے خوڑن بے خبر دا دین کرے دا دا پختون کام کباچا خان مرحوم زان پس روانو نو دے پختون کام تے ہوئے را پاس ای قرآن ازادو ویلیو دا سے کنی ویلی نو بیاوائی ویلیو جنا سے مرحوم دا زان پس روانو نو دے پختون کام تے ہوئے وی را پاس ای پاکستان کا مطلب کیا او دا پختون کام کو بٹو سے افزان پس روانو نو ورتے نارا لگو لے چی اسلام ہمارا دین ہے اور سوشلزم سے مراد محمدی مساوات ہے تو سوشلزم سے مراد محمد زکایی تا پتا دا چی بغیر دا دین دا خبری نا پختون کام چا پس روانی گی نا خو بس دا یم صرف نارا بانے دو کشی نا بس آواز پسی ور روان شی بیار سڑی وقت غلائی نا بوری خواہ حالانکہ ما آخپل حلقہ کے ملگرو تاوی میں ٹول زمیدار یوں زمیدار یو زمیدار سر کور کے چوسار دے چوسار پہ جنی چوسار پہ جنی کن نا سوان نی سوان سوان آغا وہ عزت لور جوڑو یو بل زمیدار سر کور کے اس پنا دا آغا وہ عزت رمبے جوڑو یو بل زمیدار سر کور کے اس پنا دا آغا وہ عزت کودالے جوڑو اس دے خبر سر خو اختلاف نشتا اس پنے کود نا کودالا جوڑا کا کار والا شیر پکار برازی رمبے تی جوڑ کا فائدے والے شیر فائدہ بدل گئی لور تی جوڑ کا ستا سکار یا دبل چا سکار میں پکی گی خوز جوڑے بے کمزے نو دا فن ماہر لبے اوڑے دا لوہار دکان تا بزے دا آغا بٹائے تا بے رسے تبی بستا دا ارادہ عملی کی گی اس ماوی دا دی لیڈرانو خبر دا ٹول قابل احترام وا چا قرآن ازادول پکار دی پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ اسلام ہمارا دین ہے اور سوشلزم سے مراد محمدی مساوات ہیں تا طول خبر قابل احترام دی خوچی دا کل عملی کے
نو لکه د لور جوړولو لپاره چې د لوهار کوټې ته ورمنډوي، د لرګي قیمتي کولو لپاره د لرګي مستري ته ورمنډوي، نو د دې خبرو عملي کولو لپاره به د دې افغان کالونۍ مولوی صاحب را منډکې، ته بې په دا خواب شرمنده تابع کېږي. کنی عزیزه، ته دغه اوسپنه واخله او د لوهار په ځای ترکان له یوسه، چې دا مال لور کا دې سوان له بدله بېړه غرکه کیخه، دے بدل تباہ و برباد کی. زم خو بیڑام دے خبر کر ککڑا چی مونگ دے چاگوال گڑای نگورو، خو کبی نظیر صاحب برالا ویچی اسلام راولم نمونگو دقا دے کنا، دا خو دے بوٹو شہید دور دا، او کمیا نواز شریف صاحب راغے او ویچی اسلام راولم نمونگو ویچی دا خو رضیاء الک صاحب و جنا صاحب صحیح جانشین دے، نو بس دا قوم پی ضرور ور دوکشی اپ ور پسی ور منڈا کی خوا. حالانکہ قرآن کریم سوئی ما تو گورے جی، قرآن کریم فرمائے وعد اللہ الذین آمنوا منکم وَعَمِلُوا الصَّالِحَاتِ لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِن قَبْلِهِمْ وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ وَلَيُبَدِّلَنَّهُمْ مِن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا يَعْبُدُونَنِي لَا يُشْرِكُونَ بِي شَيْئًا. اللہ تعالیٰ فرمائی چھے دنیا تام انسانان پا دے خبر متفق دی چھے مال یو دا سے ریاست پکار دے، یو دا سے مملکت پکار دے، یو دا سے حکومت پکار دے چھے صحیح مانوں کے آغا ریاست تا گویا ویلفیئر سٹیٹ ویشی، یو فلاحی و رفاہی مملکت ویشی، یو فلاحی حکومت ویشی. ذکر ٹولا دنیا کی سوچے دے کم نظام سہارا خلی، نداغ دعوت آئی چکہ دا نظام عملی شد نو دا ریاست با فلاحی ریاست وی، دا ریاست با رفاہی ریاست وی، دے کے بعد انسانیت اکرام و احترامی او انسانیت با محترم کی گی سسرا. نو بس کدے آخری خبر دا بیان تاسو یاد رکھلا، نو انشاءاللہ چی بیا با تاس دا ضرورت پیدا نشدی بل جانا تپوس کولو. خدا خبر دیر احمد چی ریاست دے با رفاہی کی کلا، دے با فلاحی کی کلا. کیپیٹلزم والوئی چی زمون نظام ریاست نا فلاحی مملکت جوڑی، کمیونزم والوئی مون والا نظام تے فلاحی جوڑی، سیکیولرزم والوئی مون والا نظام تے فلاحی جوڑی، بلزم او بلزم والوئی چی زمون نظام سر ریاست فلاحی کی گی و رفاہی کی گی. او خدای وئی زر تخیم چی رفاہی مملکت دا ٹول انسانیت بنیز بانے پا دے دو پیلرو بانے والا آردے، یو دا در فلاحی ریاست تصور بداوی چی تا تا پا خپل جان پا مال پا عزت پا عقل او پا دین، دا پنزہ سیزونا دیخا دیتا ہوئے اشیاء خمسہ النفیسہ، پنزہ قابل احترام سیزونا، عقل ستا عقل دا تا تا قابل احترام دیکن رہے قابل احترام وائے جی، دا منشیات و استعمال شریعت ولی ناروا کر دے، یا حکومت ولی ہیروین پسے لگی دلی حکومت ولی ہیرو، نو پا دے خبر کہ وہ بتا سو ما سر اختلاف ہو کئی زکر اتاز زمان لوگوں نے زیاد پوئی ہے کنا زب وام چی پا دے بنیاد با حکومت لگے دے لئی چیرا دا خلق پا ہیروین بانی لیونی نشی زائے پا زائے نالائے کے پراتنی اتاز بوئے چی نجی دا تاویلو علا تاو کو حکومت منشیاتو پسی اور انٹاکسیکنٹ پسی زکر لگے دے لئے چی جارج بش کا کا دے بانے خفا دے خلا چی حکومت آ پا دے خاطر ہیروین پسی نہیں لگے دے لئے پا دی بنیاد لگی دلے دے چھے بش کاکا پا دے بانے خفرے چھے دا منشیہ تو امریکی ترازی امریکی والے لیوانی کئی خواہ نو گویا دا بش پا بیہاں پانے زمونگا حکومت لگیائی ہیروین پسے ورنازیدہ دا دغی حکومت ذمہ داران تو ورش خپل منیزو گورا خپل ایم پی ایزو گورا خپل منسٹرانو گورا سطرف سرانو گورا پا گاڑی بانے پلیٹ لگی دلے ایم این اے او دی یو ایم این اے پینزو پینزو گاڑو بانے ایم این اے او ایم پی اے بورڈ لگے دلے دے او پا دے اٹک چیک پوسٹ باندے تر کراچائے پوری دا گئی چیکنگ نکی گی دے زین پکی ہیروین واچائی التے ور رسے ہو دا تنے بیرونی ملک ور دیگی خواہ عزیزہ اسما ہوتا افغان کانونائے والا دا خدای غریب دے جزان لے دو وقت روٹائے پیدا کی دا ڈھیر لوئی شے دے اس دے ہیروینز غلور تا کم زیتی آر دے عزیزہ دا پتہ دا چکہ ہیروین نا اسی دا روڑو سوڑے را سرم راونی والا او پکی یوزل گرفتار کر ویتا سر ہیروینو نا پا دی ملک خود غریب دکھ درد مداوا بیا سو کول نشی بیا بدا غریب سو کرا خلا سی خواہ او حدیث کی راضی پیغمبر علیہ السلام فرمائے چہ انما حلک من کان قبلکم اذا سرق فیہم الضعیف قطعوہ و اذا سرق فیہم الشریف ترکوہ. رسول پاک فرمائل چہ تاس نوڑال امتنا اللہ تعالیٰ پدے حلاکن چہ دا غیب قانون کے طبقاتی امتیازو دا غیب قانون دا مالدار دا پارا یوشانو دا غریب دا پارا بلشانو دا بس او طاقت دا مالک دا پارا یوشانو دا بے بس او بے طاقت دا پارا
بل شانو اس تک بڑے پل محاصرہ دے نظر واچو استاد ملک قانون دا دا مالدار دا پارا یو شانو غریب دا پارا بل رنگ دے کنا دے جواب تیز رکھوئے جی دا وس او طاقت والا دا پارا یو شانو بے بس دا پارا نبی کریم علیہ السلام وہ لازمی نتیجے ارادہ چہ دا قوم بم ہلاکی جو دا ملک بم تباہ و برباد کی اللہ تعالیٰ دے محفوظ مامون کی تاسل آمین وائی ناظران عرض میں کولا تاس خدمت کی سا خبر میں کولا تاس تیاد نہیں اس منشیات عرض میں دا کو چہ عقل دیکھو گرے جی عقل دین عزت مال او جان دا پنج سیزن تا تو محبوب دی او تا دا غواری چہ زما دا پنج سیزن کامل پا امن وی او محفوظ وی اس دے دا پارا دو سیزن ضروری دی یو شے دا چہ پا ملک دنگا فساد نی پا ملک ڈکیتی نی پا ملک قتل و قتال نی بلا وجہ و جل نی ریاش نی ہنگامی نی کنی تو گورا دغا ملک نن اس دا انگریزی اخبار ما سر پروت تے پا دا اخبار کے میں اولوستل چہ دا ڈاکوانو دا حکومت خبر ناکام شوی دا دنیا پا تاریخ کے لمبنے لانتی حکومت چہ ڈاکو تے پیرل او متوازی حیثیت ورکو او زان سرے دیو فریق پا حیث پانے کینو چہ ما سر خبر ہوگا ستا شرائط سنی دا چینیان بسنگرہ پر دے پر دی او جاپانیان بسنگرہ پر دے خواہ دا اخبار لکھری دی چہ خبر ناکام شوی خبر سے شوی دے مانا دادا چہ پسن کے حکومت دا جام سیب دے کر ڈاکوانو دے ڈاکوانو چہ کم ملک چہ کم ملک حکومت دا ڈاکوانو نو پا آغا ملک کے عزیز زما جان بس محفوظی زما مال بس محفوظی زما عزت بس محفوظی زما آبرو بس محفوظی ما طرف تا گورے جی او قرآن کریم فرمائے ما طرف تا گورے قرآن کریم فرمائے چہ دی یو رفاہی مملکت او دا فلاحی ریاست تصور دا دے چہ یو پکی امن وی سوی پکی جی امن او دویم پکی داوی چہ پا آغے کی لگا نیخا چہ پا آغا ریاست کی لگا جواب رکھیں جی پاگا ریاست کے لوگا نہیں او یو پا کے امن وی او قرآن کریم دو زیادہ ذکر کرد قرآن کریم فرمائل چه وزرب اللہ مثلا قریتا آمنتا مطمئنتا یاتیہا رزقها من کل مکان فازاقہ اللہ لباس الخوف والجوع بما کانو یسنغون اللہ تعالیٰ فرمائل چی مکہ معظمہ یو داس شہرو چی رفاہی مملکتو فلاہی ریاستو خلق دلوگی نا پامانو خلق دنگا فساد نا پامانو دا غی جان محفوظو دا غی مال محفوظو خو اللہ وی کل چی غی زمان دا نظام نا بغاوتو کو فازاقہ اللہ لباس الخوف والجوع خدای وی ما پی لوگ راوستا اللہ تعالیٰ وی ما پی بدم نی راوستا یو سڑے بکور کے اوزان بے خطر کے محسوس ہو نوس عزیزانو دا قرآن دے آیت دا خبر واضح او ثابت گرا چی رفاہی مملکت او فلاحی ریاست دا با الگو یا مرضی وجود کی راضی چی دا خدای نظام عملی شی دا خدای نظام با کل عملی کی گی چی پوہان دا دل دا اغی لاس دا قوت او اختیار راشی نو دا سولانے چی ما دا قرآن کریم کم آیت ویلے دا اغی مختصر ترجمہ ہو رہے دا قرآن کریم اللہ تعالیٰ فرمائل چی اليوم اکملت لکم دینکم ما تاسر پارس تاسو دین کامل کو وات من تو علیکم نعمتی او تاسو بانے میں خپل نعمت تام کو ورزیت لکم الاسلام دینا دا تاسو دا پارا دا نظام پا حیث بانے ما اسلام بطور نظام راو لے گا اسلام نہیں بطور نظام او دویم آیت کی اللہ تعالیٰ فرمائی چہ ان الدین عند اللہ الاسلام دا اللہ پنیز بانے مرضی او پسندید دین او آغا دین چہ انسان لخیر ورکوش باب دا نظام کے اغا اسلام دے ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ وہو فی الاخرت من الخاسرین او سوائے دے اسلام نا چاچے کمشے بطور نظام خپل کو اللہ تعالیٰ وہی دنیا بے رسواوی آخرت بے تباہ و برباد وی او کم حدیث سے میں لستلو رسول اللہ علیہ السلام فرمائی چہ تب کل وینی چہ حکومت بے یو خواروانی قرآن بے بل خواروانی فلا تفارق الکتاب خو تب دا قرآن مقابلہ نکے تب دا حکومت مقابلہ کے نداسو خبر ہوئے چہ دن پاساس میں تاس توکرے اللہ دے مالا او تاس طول رضی بانی دا عمل توفیق در کی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین
میدان تد محشر محمد مصطفی راضی آئے، میدان تد محشر محمد مصطفی راضی، محمد مصطفی راضی، محمد مصطفی راضی، پوغ مزا کانل دوم ماتی صدا راضی آئے، پوغ مزا کانل دوم ماتی صدا راضی آئے، رازی گناگارانو استقبال راورزو، رازی گناگارانو استقبال راورزو، رازی گناگارانو استقبال راورزو، سردار دما دینی عجب جلوان مارازی آئے، سردار دما دینی عجب جلوان مارازی، میدان تد محشر محمد مصطفی راضی، محمد مصطفی راضی، محمد مصطفی راضی، پوغ مزا کانل دو ماتی صدا راضی آئے، پوغ مزا کانل دو ماتی صدا راضی پاسری نورانی تاج دلولا کوی جلوائے، پاسری نورانی تاج دلولا کوی جلوائے، پاسری نورانی تاج دلولا کوی جلوائے، آغست یہ زیبا دم و زمیل قبا راضی آئے، آغست یہ زیبا دم و زمیل قبا راضی، میدان تد محشر محمد مصطفی راضی، محمد مصطفی راضی، محمد مصطفی راضی، پوغ وگ مزا کانل دو ماتی صدا راضی، پوغ وگ مزا کانل دو ماتی صدا راضی آئے، سخن کمالا